یک تو ایشے محمد حسین عنقا صاحب قلات اسٹیٹ نیشنل پارٹی ءِ حصہ بوتا، یکے۔ دومی، 1-2 ءَ چے بوتگاں، جیکب آباد ءِ کانفرنس بوتگاں، آل انڈیا بلوچ، ورلڈ بلوچ کانفرنس کہ بوتگاں، ایشی بھی حصہ بوتا۔ آغا عبدالکریم ءِ مزاحمت ءِ حصہ بوتا، گون بوتا۔ پدا آغا عبدالکریم ءَ کہ 10 سال سزا بی، آ سزا ہمے بنیاد ءَ بی کہ ریاست ءِ خلاف ایشاں توفنک چست کرتا۔ 10 سال ءَ سزا کتی۔ ایشی یک تو قادر بخش نظامانی صاحب ءِ وتی جندے کتاب آئی توکا پورا لکھتا اور محمد حسین عنقا اور آغا عبدالکریم ءِ درمیان باقاعدہ لیٹرز ہستاں۔ آ لیٹر موجود ءَ پبلش ءَ، یکے محمد حسین صاحب ءِ جندے آپ بیتی پبلش بوتا۔ آ ملیٹنسی ءِ، نیشنل اسٹرگل ءِ، علاقے خلاف ءِ منوگرے مردمے بوتا۔ یکے اکبر بارکزئی صاحب ءِ گپا جنگا ہاں۔ رحیم ظفر صاحب ءِ کتاب یا جمعہ خان بوتگاں، عراق ءَ پرچا شتگاں؟ صدام ءِ سلام دعا خاطر۔ آ دوران شتگ اتاں، ایشی ہمے ٹیم جوڑ بوتگ۔ اور انٹرسٹنگ یک پہلو ہے، آئی ءَ انکلوڈنگ غوث بخش بیزنجو، نیپ، آ گروپ، بیزنجو گروپ، اے چیر دیاں۔ چیر ایش کہ عراق ءِ قونصل خانہ ءَ اسلحہ دراتکا، ٹھیک ہے نا؟ پاکستان گوشی بوتگاں، غوث بخش بیزنجو گوشی نہ بوتگاں۔ ٹھیک ہے؟ رحیم ظفر کتاب ءِ توکا گوشگا ہے کہ ما عراق ءَ شتگاں، ٹریننگ باقاعدہ کتگاں، پدا مارا صدام زیاں گلینتا کشنتا۔ تو ثابت تو بو نا کہ جی ملیٹنسی خاطر شتگاں، اسلحہ بوتا، رحیم ظفر ءِ کتاب موجود ہے، رحیم ظفر وت زندگ ہے۔ تو بارکزئی تو گون بوتا اور واجہ پدا جمعہ خان جی یک باز ٹیمی ہست، ایشان تو شتگ اتاں۔ اکبر بارکزئی گون ہے اور اکبر بارکزئی ءَ سیاسی پناہ پرچا زور لندن ءَ شت؟ چے خاطر؟ آئی ءَ چے تریٹ مصلحت ات؟ تو آ ملیٹنسی ءَ بارکزئی گون ہے، عنقا صاحب ءَ تو سزا کاٹ کرتا باقاعدہ۔ ڈاکٹر مالک وت وتی انٹرویو ءِ توکا سی ایم بوگ ءِ ٹائم ءَ گوشی کہ 85 اسکا من خیر بخش ءِ منوگر بوتگوں، ہمے انڈرگراؤنڈ تنظیم ءِ حصہ بوتگوں، رندا منا پولیٹکس یلہ داتگ، یعنی منحرف بوتا پروگرام ءَ چہ۔ وت گوشگ ءَ منگ ءَ تو اے منحرفینانی توکا شامل ءَ اور ایشانی منحرفینانی کہ اولی لیڈر ہے، آ غوث بخش بیزنجو ہے۔ تقریر آئی گپا جنے کہ جی تقریر کرتا اور پولیٹیکل ویژنری مردمے بوتا اور سجینانی استاد بوتا۔ اے گپے جند دروغ ہیں۔ اول تو ایشی کہ ہمیں تقریر ریکارڈ کجائیں۔ اے زانے کیا لکھتا؟ گل خان نصیر اور شاہ محمد۔ من گوشے کہ گل خان نصیر اور شاہ محمد پولیٹیکل شیطانی ہے، دگہ ہچے نہیں۔ وجہ ایشے ریاست قلات دارالعوام، دارالامراء بوتگ اور ایشی سرا مارٹن بیک ٹو the future نے پورا رائٹنگ ہستے۔ 50 ممبر بوتگ وجہ۔ ہما کہ من گوشت نا کہ آغا عبدالکریم ءَ ایشان دھوکہ داتا۔ یا قلات پارٹی ءَ قبائلی نہ بوتا، انٹلیکچوئل قوم بوتگ، بلوچ قوم بوتا، قومی بنیاد ءَ بوتا۔ غوث بخش بیزنجو تقریر کا تو غوث بخش بیزنجو ءِ گوما 50 مردم سجے مخالفت کنا۔ آیا آ 50 نے حمایت کرتا؟ 49 ءَ حمایت کرتا، غوث بخش بیزنجو ءَ مخالفت کرتا۔ اور ریاست قلات دارالعوام ءِ ممبران عالی جاہ گوشگ بوتا، یعنی مرچی ایم این اے، آ ٹائم عالی جاہ گوشگ بوتا۔ مئے شمئے علاقہ نی توکا بازیں مردم پہ پیریں یا انچیں مردم ہستا کہ جی مئے پس یا مئے پیرک عالی جاہ بوتا۔ ایشی مطلب ریاست قلات نیشنل اسمبلی ءِ ممبر بوتا۔ تو بیزنجو ءِ گوما آ دگہ 49 مردمان بھی علاقے مخالفت کرتا۔ یک اے ہمے اسمبلی ءِ نواب نوروز حصہ بھی علاقے مخالفت کا، پدا کوہ ءَ رو۔ اے ممبر بھی آ اسمبلی ءِ کوہ ءَ رو مزاحمت کا، پدا آئی ءَ سرنڈر کنائینا اور پدا پارٹ آف the history ءِ کہ چے بوت چے نہ بوتا۔ آ حصہ بوتا۔ اچھا، مولانا محمد عمر، عرض محمد اسمبلی ءِ حصہ باں، مخالفت کنا اور پدا رواں کئی گوما، حسین عنقا ءِ گوما اور آغا عبدالکریم ءِ گوما۔ پدا اے گوشے جی مفاہمت نہ کرت، آرکائیو ءِ بنیاد ءَ ما تقریر ریکارڈ کجائیں کہ گل عارف ءَ یک مردمے ءَ کنگا۔ مخالفت کرتا، لیکن 50 ءِ 50 آن کرتا، آہانا کریڈٹ دیگ ءِ گپے، مئے خاطر مخالفت کنگا کہ اے وڑ کریڈٹ مدئے، ہسٹری ءَ غلط بیان مکا۔ اور قلات اسٹیٹ نیشنل پارٹی ءِ فیصلہ بوتا مزاحمت، پدا غوث بیزنجو شتا لائبریری ءَ، اودا بہانہ زانے چے کرتا؟ نالا۔ جی من نظر بندوں۔ آ گوشت بھئی من ترا کشا چیرکوئی ترا برا اور گوریلہ ءِ مطلب ہمیش کہ چیرکوئی رو وتی کاراں کا۔ نوں ترا ما کوہ ءَ برگا ہاں۔ اے نظامانی لکھتا، من گوشگا نہ اور مارٹن ایکسمین باقاعدہ لکھتا۔ باقی اے گوشن جی علاق بوتا، دستخط بوتا، خانے دستخط بوتگاں یا میونسپل کمیٹی ءِ۔ مارٹن ایکسمین آرکائیو ءَ چہ ریکارڈ کشتا، آئی توکا غوث بخش بزنجو ءِ اے گپانی ریکارڈ نیستے، آ مخالفت استے۔ گوشی اول تو ایشے کہ میونسپل کمیٹی ءِ توکا بلوچ ممبر نہ بوتگاں۔ یعنی ریاست کلات بوتا، برٹش بلوچستان بوتا۔ برٹش بلوچستان ءِ حد اسکا بوتا، ریاست کلات ءِ حد اسکا تو نہ آئی حد اسکا استے، نہ خان ءِ سائن ءِ گپے آ ٹیما۔ ایشاں گوشتا سجے ممبرانا پشتون بوتگاں۔ یک ممبر بلوچے بوتا، آ تئی رئیسانی بوتا، ملا اسد رئیسانی بوتا، نواب اسد رئیسانی بوتا، ایشانی پیرک بوتا۔ آ بوتا اور ادا چہ جمالیزی بوتگاں۔ آ گوشتا کہ جی، انگریز اے ٹیم اسکا بوتا، اے ٹیم اسکا پاکستان نہ، یعنی 47 ءَ پاکستان تو بنتا، لیکن انگریز نشتگا، یعنی پاکستان ءِ اولی سپریم کورٹ ءِ چیف جسٹس انگریز اے۔ اے جی، اولی آئین اسکا چلتا، اے جی، 1958 اسکا چلتا، 56 اسکا، سوری، اے جی نشتگاں، ادا باقاعدہ موجود بوتگاں، مکران ءَ کار کرتا، خاران ءَ، لسبیلہ ءَ، کوئٹہ ءَ، شال ءَ ایشاں کار کرتا۔ گوشتا جی بیائے 30 مارچ ءَ ووٹ کننے۔ پدا مردم کہ گسا سر بوتگاں جی 30 مارچ ءَ تیاری کننے۔ ایشانا 28 ءَ گوشتا جی، نہ، 30 ءَ نہ، 29 ءَ ایں۔ اے ایشاں بوتگاں، کس مستونگ ءَ، کس پشین ءَ، کس ژوب ءَ، کس ڈیرہ مراد جمالی ءَ۔ بھئی، ما 30 ءَ چون سر بوت کت کناں؟ ما سر بوت کت نہ کناں۔ اے تچان ءَ آتکگاں، ادا تالا لگتا۔ آ گوشی مارٹن ایکسمین آرکائیوز اور ریکارڈ ءِ مطابق گوشگ ءَ آ الیکشن بھی نہ بوتا، دروغے۔ پدا نوں کہاں فردر، ما ہمے خاطر گو کہ مسئلہ 48 ءِ گے، نہ 73 ءِ، نہ آغا عبدالکریم ءِ، نہ نوروز صاحب ءِ، اے سجے استہاں تحریک ءِ۔ اے آن ریکارڈ آرکائیوز شکل کتا۔ پدا گوشگاں جی پولیٹیکل مردمے تقریر رندا چے کو؟ مسلم لیگ ءَ شت۔ پدا عجیب گپے، یک مردم کراچی لیگ ءِ ممبر ایں، کلات اسٹیٹ نیشنل پارٹی ءِ مستونگ ءِ جلسہ ءَ آئی نمائندگی حیثیت ءَ کئے، ادا کلات اسٹیٹ نیشنل پارٹی ءَ شامل بی۔ اے پولیٹیکل مردمے۔ اور پدا چیروکائی کمیونسٹ پارٹی آف انڈیا ءِ ممبر اے، بیک وقت سئے پارٹیانی ممبر اے، کراچی لیگ، کلات state national party, communist party of Pakistan. پدا ہمے دوران، اچھا، ریزائن نہ کا کمیونسٹ پارٹی ءَ چہ کہ شامل بوتا کلات اسٹیٹ نیشنل پارٹی ءَ، کراچی لیگ ءَ چہ ریزائن نہ کا، اور اے میچور ایکٹ اے، ادا چہ آئی نمائندہ حیثیت ءَ پیدا کے، بھائی، برو واپس سنگتانا بگوش وتی، ریزائن پکا، ڈیبیٹ ڈسکشن پکا کہ من پرچا ریزائن کنگا، پروگرام ءَ گوں من متفق نہ ہوں یا قومی مفاد خاطرہ، ادا ما شما سجے شامل بینے سمجھا کئے۔ مین وائل مسلم لیگ ءَ شامل بی، بیک وقت چار پارٹیانی ممبر اے، فیصلہ کا ایشانا کوہ را داں، وت ادا روت مفاہمت کا، پدا گوشی جی، اے پولیٹیکل مردمے۔ بی ایم کٹی وتی آپ بیتی ءِ توکا، غوث بخش بیزنجو ءِ آپ بیتی ءِ توکا گوشگ ءَ ایں کہ ضیاء اور بھٹو ءِ نمائندہ اے گوشنا حیدرآباد سازش کیس نیب پرچا پرشتا، بلے گپ نہ جنا، کسے ءَ گپ نہ جتا۔ ایون نواب اکبر خان خیر آ تو باقاعدہ ممبر نہ بوتا، سردار عطا اللہ، غوث بخش بیزنجو، گل خان نصیر، نواب خیر بخش صاحب، نیب پرچا پرشتا؟ نیب اے خاطر ءَ پرشتا، بقول بی ایم کٹی ءَ پی ایس بوتا، غوث بخش بیزنجو صاحب ءَ گورنر بوتا، پی ایس بوتا، رندا بھی پی ایس بوتا۔ آئی وتی بایوگرافی نوں پبلشڈ ایں اور غوث بخش بیزنجو ءِ آٹو بایوگرافی اور ایشی آٹو بایوگرافی، آئی بایوگرافی دو ہمے مردا لکھتا موجود ایں۔ پی ایس بوتا، جیل بھی کاٹتا۔ گوشی منا ضیاء اور بھٹو اپروچ کرتا، غوث بخش بیزنجو ءِ کرا دیم داتا، گوشتا پیشترا سجنانی کرا برو۔ نواب خیر بخش مری صاحب ءَ سختی ءَ گوں ما انکار کرتا، زہر بوتا اور کیا ایون ولی خان زی زہر بوتگاں، عطا اللہ زی، غوث بخش ءَ منا اوکے داتا، من پیغام برتا، بروک آیگ بوتگوں۔ ہمے وجہ ءَ چہ نیپ پرشتا اور بد اعتمادی پیدا بوتا۔ پدا گڑا نیپ ءِ کہ اجلاس بی پشاور ءَ، پشاور ءِ توکا باقاعدہ ولی خان گوشی کہ اگر غوث بخش بیزنجو ءِ پارٹی ءِ حصہ ءَ، گڑا بلوچ پشتون یکجا بوت کت نہ کناں، من یلہ دیاں۔ اے ہمے دور ءَ کہ ساواک ءِ آخری چیف ءِ بایوگرافی کئیت ءُ ایشی ءَ پدا بلخ شیر مزاری وتی بایوگرافی ءِ توکا کوٹ کرتا کہ جی آئی ءَ گوشتا کہ غوث بخش بیزنجو بابا مئے خاطرا کار کرتا، ما آئی ءَ منتھلی تنخواہ داتا اور رشینانی خاطرا بھی کار کرتا۔ بلخ شیر مزاری ءَ لکھتا۔ تو نیپ اے وجہ چہ پرشتا وجہ اے مردے بار باریں مفاہمت ءِ وجہ چہ، پولیٹیکل کمپرومائزانی بنیاد ءَ چہ، نیشنل پارٹی، قلات اسٹیٹ نیشنل پارٹی ءِ پروشگ ءِ وجہ چہ، آغا عبدالکریم ءَ گوں سنگتاں دھوکہ دئیگ ءِ وجہ چہ اور پولیٹیکل کنفیوژن ءِ وجہ چہ آخر ءَ بھی مرت، پاکستان نیشنل پارٹی ات، شروع کو بھی پاکستان مسلم لیگ ات۔ اے پولیٹیکل میچورٹی ہے، اے سنجیدہ ہے۔ آ گڑا تقریر تو پرچا کو؟ تقریر مہ کرتے نے۔ بہ تقریر ءَ چہ پد نوں پدا آیانی یک جست، یک گپ ایش کہ تقریر ءَ چہ پد مردم نیاتنگ و مجبور بوتیں۔ چہ ترا اگاں میر مہراب خان ات یا کہ اے دگر آیاں کہ فیصلہ کرتگ کہ ما گوں پاکستان ءَ یا کہ ما ایشی گپاں نزوریں قبضہ گیرے گا، گڑا آیاں وتی جند ءَ را کوشارے نا۔ بلے جد و جہد ءَ را زندگ کن نا، موومنٹ ءَ را زندگ کن نا آیاں۔ بدبختی ایش انت، ما سوائے جہدکارانی باقی نالائق قوم آں۔ یک جاگہ واجہ ہدا بلوچ ءِ سرا مہربان ایں، آئی جینز ءِ توکا ریزسٹنس مان کرتا۔ ہمیں یک مہربانی ہدا ءِ ہست بلوچ۔ باقی ہچ نہیں۔ اے دورانا مہراب خان کہ ریزسٹ کاں، تاریخ ءَ تو پچار نوں ایشی سرا رائٹنگ استے، ما نہ اے خاطرا نالائق کہ ما نہ لکھاں، ما اصل جیڑھانی سرا ڈیبیٹ ڈسکشن نہ کناں یا پولیٹیکلی بے ایمانی کناں۔ چکا کہ اسٹیٹ بوتگاں، افغان ءَ چہ بگر پرشی اسکا چہ سب کانٹیننٹ توکا چکا سٹی اسٹیٹ بوتگاں یا مزن اسٹیٹ، یک بعد چاہے پنجاب بوتا، مغلی بوتگاں، فارس بوتگاں، افغانی بوتگاں، یک بادشاہ ریزسٹ نہ کرتا سوائے بلوچ بادشاہ ءَ، مہراب خان بوتا، آئی شہادت قبول کرتا۔ پورا ریجن توکا کسے ءَ ریزسٹ نہ کرتا۔ اے مزن تاریخ ہے، مزن کہانی ہے، مزن واقعہ ہے۔ آئی اے ہوں زانتگ کہ ایشی ما گوں بلائیں انگریز دیما گوں وتی ایشان لشکر داشت کرت نہ کنی۔ آئی آرے کنفرم بوتا کہ ما اگاں مطلب ریزسٹ مکنی، اے گپا بزوریں، بگندے ما زندگ بوت کرت کناں یا وتی ریاستاں چلائینت کرت کناں۔ بلے گپ ہمے کہ مردم تحریک ءَ را، موومنٹ ءَ را کہ زندگ کناں، گڑا آ جہد زندگ بیتیں۔ گڑا ہمے دوران ءَ وتی جند ءِ قربانی ءَ دیاں، وتی انا ءِ قربانی ءَ دیاں، وتی پارٹیانی قربانی ءَ دیاں، گڑا جد و جہد ءَ زندگ کنگ ءِ خاطر۔ بلے مرچی باندا ایش انت کہ ما قومی جد و جہد ءَ نہ چاراں، ما پارٹی ءَ چے رسی، منی جند ءَ را چے رسی، چاہے آ ما آزادی والا آں یا کہ پارلیمنٹ والا آں۔ انٹرسٹنگ کہانی ءَ گوں تو شیئر کناں۔ ریئل واقعہ ہاں۔ منی جندے یک ناکوہے ہستے، اصل ءَ کہور خان والا بازے ہست نا۔ اے پولیٹیکل اسٹیریوٹائپ ایکٹرز بوتگاں۔ پولیٹیکل منی نزدیکا اسٹیریوٹائپ ایکٹرز بوتگاں، پولیٹیکل انٹلیکچوئل ورکر نہ بوتگاں۔ ایشان چیزاں گلوریفائی کرتا، چو پینٹ کرتا، بلے اے میچور نہ بوتگاں۔ منی جندے ناکو ایشانا کورسٹ گوشگ بہ، وت وترا کورسٹ گوشاں۔ کورسٹ گوشتگ تاں، او۔ تو ناکو ہمے کور گروپا بوتگاں۔ منی دو ناکو بوتگاں، وترا کورسٹ گوشگ قصہ کناں۔ زیادہ پڑھا لکھا مردم نہ یا، بلے گون بوتگاں۔ یک دگہ ہمے کورسٹ ہستے، مرچانا نیشنل پارٹی ہے، خضدارے کے ماما رحمت اللہ کرد، باز مشہور مردمے۔ ڈاکٹر اللہ نظر کہ وتی دڑا کشی بی ایس او آزاد، کئیت خضدار دورہ کاں۔ دورہ کاں تو زارے بی ایس او نیشنل پارٹی ہی اسٹوڈنٹ ونگا چہ دڑا کشی تو نیشنل پارٹی والا زار باں۔ ڈاکٹر صاحب ڈگری کالج چمروکا کئے اودا ڈیبیٹ کا، ڈسکشن کا، ہمے وتی پروگرام ایر کا کہ مرچی آئی سرا اوشتات عمل درآمد کنگا ایں۔ گڑا ماما رحمت اللہ ڈاکٹر ءَ گوشی کہ ڈاکٹر تئی وڑے گپ جنوکے باز بوتگاں، تو کہ کوہ ءَ شتے، من پر تو نان، نارشت اور آپ کاراں، تو برو۔ وہدے کہ ڈاکٹر صاحب شت، ڈاکٹر صاحب کہ شت، بچکان ایشی ءَ گپت، ماما رحمت اللہ، مرچی کاستے زندگی ماما رحمت اللہ کرد۔ ما سجے ماما تنگ کو، ماما تو وئی وڑے گپ جتے ڈاکٹر صاحب اشکنگا، تو گوشتے کہ جی، تو شتے من ترا نان نارشت دیاں۔ آ مرد تو نو شتا نو جنگ ءَ۔ تو کدی رئے؟ گوشی، بابا، ما کہور خان دیستا، یاسین دیستا، ڈاکٹر مالک، رازق، جالب، ایشاں سجناں ہمے وڑے گپ جتا، پدا ٹھگی کرتا، سودا جتا۔ من سمجھتا اے بھی ہمے وڑ کا، من چے زانتا اے غریب چک حقیقت ءَ کوہ ءَ رو مزاحمت کا۔ تو چوش بازیں واقعات دیستا۔ یا منی جندے ناکو، یکی ماس براس میں کورسٹے۔ ایشی جند زمین بہ علاقہ ایں۔ زرعی بینک ءَ چہ قرض دوری ہما ٹیم ءَ۔ پدا قرض نہ دا، سود ہمکا زیادہ با، ایشی جندے زمین رواں۔ تو من نندوکو ایشی پس تو اے مرچی یک روچ جیڑگا اتا، پس گوشی تو قرض زرتے نہ دارتے، مرچی منی پس تو پیروکے زمین زرتا۔ چے کہ بلوچ کرا زمین کنسپٹ تو انتہائی شدید ہے نا، سخت ہے۔ تو اور ہمے سوچے وجہ چہ زمین ہے کہ مرچی آ وتی زمین، اے زمین خاطر جنگ کنگا ہے، بلے پنجابی چیزا نہ زان کہ بلوچ کسانیں زمین ہے، اشکے ٹکرے خاطر برادر، برادر کشی بھی۔ تو اے زمین ترا چون پنجابی اتا؟ تو اے دوئیں مڑگا اتا، من گو ناکو چے؟ گوشی یار من قرض جمع نہ کو، تو مرچی سرکار زمین برتا، نو پس زارے۔ من گو کہ تو پرچا چے نہ کو، زران جمع نہ کو، اور بقول تئی پس تے، یعنی منی پیرکے، آ گوشگا کہ ترا زر رو آئی داتا۔ گوشی یار ہمے کہور خان زی ہم مارا گوشتا، ہمے دا چوکانی سرا کہ بھئی آ آزادی پیدا کی تئی دماغ خراب ہے، تو زران جمع کنگا، من زر جمع نہ کرتا، پر انقلاب نہ آتا۔ تو اے وڑے انقلاب بوتگا۔ اور ایموشنلی بنیاد ءَ، ایموشنلی بنیاد ءَ بوتا بازیں چیزو۔ جذباتی حوالہ، جذباتی تقریر۔ بازیں مرچی ایموشن ءَ۔ مطلب، تو جستاتے نا کہ نیپ ءِ غوث بزنجو وغیرہ یا ڈاکٹر مالک زیانی کہ جو عنقا ءِ بنیاد ءَ زرتا کئیرا بارکزئی صاحب ءَ۔ خیر بخش مری صاحب ءِ علاوہ گراؤنڈ ءَ چک کہ مردم پولیٹکس ءَ گون بوتگاں۔ اور پولیٹکس ءَ است چونکہ بشیر زیب بھی بوتا، ڈاکٹر اللہ نظر بھی بوتا۔ بلے من اسپیشلی اے شانا آئی شاگرد گوشاں، آئی ءَ من مستر گوشاں، سروک گوشاں۔ نواب خیر بخش مری ءَ سینٹیمنٹسانی بنیاد ءَ، جذباتی بنیاد ءَ نیشنلزم ءِ دکانداری کدی نہ کرتا، پولیٹکس نہ کرتا۔ باقی سجے بہ باں، من کسے نام ءَ نہ گراں، مناسب نہ ایں۔ چاہے آ زہگ شہید کرتگاں، خاندان شہید کرتگاں، ہرچی بوتگاں، واقعات، حادثات تاریخ ءِ توکا ضرور باں۔ آہاں نیشنلزم ءَ جذباتانی بنیاد ءَ استعمال کرتا، سینٹیمنٹسانی بنیاد ءَ استعمال کرتا، ایکسپلائٹ کرتا، سوائے نواب خیر بخش مری صاحب ءِ اور آئی شاگردانی۔ باقی سجیناں استعمال کرتا اور نزانتا کہ ایشی امپیکٹ چاگرد ءِ سرا، قوم ءِ سرا، سرزمین ءِ سرا چے کپی۔ وہدے کہ حقیقت بنیاد، مثال ءَ نواب اکبر خان ءِ مثال ءَ زور، رازق بگٹی ءِ۔ 73 ءِ رازق بگٹی ءِ اکبر خان ءَ بزو، 2006 و 8 ءِ رازق بگٹی ءِ اکبر خان ءَ بزو۔ تاریخ ءِ وتی فیصلہ ءِ، وہد ءِ وتی فیصلہ۔ گل خان نصیر 88 ءِ، گل خان نصیر 70 ءِ، شیر عمری ہزار 70 ءِ اور 90 ءِ، 80 ءِ۔ سردار عطا اللہ۔ نواب مری ءِ۔ سردار عطا اللہ جند 70 ءِ گا تو بزور اور آخری ٹائم بے گا 2000 ءِ گا۔ وجہ بزور، 90 اختر مینگل ءَ بزور، مرچی اختر مینگل ءَ بزور، 80 ءِ ڈاکٹر مالک ءَ بزور، مرچی ءِ ڈاکٹر مالک ءَ۔ یک کمبر، یک سنگتے استی یو کے، آئی ءَ چہ جست کا، آئی پس ءِ نام ڈاکٹر مالک ءِ اور اے بھی ڈاکٹر مالک ءِ۔ دوئیں یک ٹیم ءَ بی ایس او بوتگ۔ ہمے ڈاکٹر مالک آ ٹیم ءَ ملیٹنسی ءِ گپا جاں، بی ایم سی اسٹوڈنٹ بھی انڈر گراؤنڈ آرگنائزیشن ءِ۔ فورسز کہاں اے ڈاکٹر مالک نیشنل پارٹی والا چاپہ جنگ ءِ خاطر ءَ اے تچی وترا چیر دا۔ پدا آ ڈاکٹر مالک ءَ فورسز چست کنا کلی کیمپ ءَ برا، رندا معلوم بی کہ جی اے ڈاکٹر مالک الگ ایں، آ الگ ایں، یک ایں۔ قاضی، اگر من رد نہ ہوں، قاضی واحد یک تربت نندوکیں مردمے، ہما ٹیم بی ایس او ڈاکٹر مالک زیانی۔ انو آئی آپ بیتی آتا، آئی توکا رازق، جالب، ڈاکٹر مالک، نصیر دشتی، جان محمد دشتی، نصیر زندگے جست کاں۔ حمید شہید ءِ گرفتاری، مسلح مزاحمت ءِ ایشانی گوما تعلق، انڈر گراؤنڈ آرگنائزیشن ءِ، اے سجے چیز موجود آں۔ قاضی واحد، قاضی واحد ءِ آپ بیتی انو آتکا، مارکیٹ ءِ توکا موجود ایں، ہما ٹیم بی ایس او کیڈر بوتا۔ تو اے سجے واجہ منحرف بوتگاں، مفاہمت کتگاں، پولیٹیکل کمپرومائز ایشان کرتا، اور ایون منی نزدیکا نواب اکبر خان ءِ تحریک ءِ گوما گون بوگ، شہادت بھی بازینانا نفسیاتی مریض جوڑ کو، زیرو کو جالار۔ بالاچ خان مری ءِ شہادت ءَ بازینان جالار زیرو کو۔ بشیر زیب ءِ، ڈاکٹر اللہ نظر ءِ تحریک ءِ گوما گون بوگ، لیڈ کنگ، اے بھی بازینانی نفسیاتی سرا سوار بو۔ یک تو ایکسپیکٹ نہ کو کہ اے کاہاں لیڈ کنا، لیڈر کتک، لیڈ کتک کنا، کیپیسٹی کیپیبلٹی ہستے، اکا داشت کرت کنا۔ اور منارینت کنا وتارا اور بلوچ تحریک ءَ اسپیشلی منائینا۔ فرد تو کئے تو رو۔ اے چیزے بھی یک نفسیاتی جیڑہ ءِ مرچی بلوچ سوسائٹی ءِ توکا، اے پولیٹیکل پارٹیز آنی سروک ءِ توکا ہستے، آ ایشانا کرمے ورا وڑگا ءِ، باقاعدہ ورگا ءِ کہ مئے گپ، مئے تقریر، مئے آ دورے، مطلب 2004 ءَ من ءَ یاد ایں، میر چاکر خان رند روڈ خضدار ءَ چوکا آن ریکارڈ ایں، اختر مینگل ءَ باقاعدہ مزاحمت ءِ اعلان کو۔ گوشگا ایں کہ جی، پرامن جدوجہد، مرچی کمنٹس پاس کا۔ اے لانگ مارچ گوادر ٹو کراچی و اے دگہ۔ جی، جی، جی۔ تو ایشان کتا، کمپرومائز کرتا، تو عرض ہمیشہ کنٹمپرری پولیٹکس ءِ سرا ڈیبیٹ ڈسکشن بہ بی، موضوع چاہے بیزنجو ءِ، چاہے حاصل خان ءِ، مالک ءِ، باقاعدہ گڑا موضوع ہما بہ با، حقیقی بنیاد ءَ گپ بہ با، چیز چیر دیگ نہ با، ریلیونٹ کوسچن بہ بی، سچ گوشگ بہ بی، آ بلوچ ءِ خاطر فائدہ مند۔